ويرن جي وستي، ويرن جي وستي. رخسار جي زباني مون کي توهان جو فل تعارف مليل آهي ۽ اها بابا سائين کي ڪا به خبر ناهي. منهنجي ۽ رخسار جي وچ ۾ هڪ ڊيل ٿيل آهي ته توکي اتان ٻاهر ڪڍڻ جي لاء. خيال ڪجان متان ڪنهن مهل اوچتو اچي وار ڪري. تنهنجي خيال ۾ ڇا مون کي هو زينت وانگي ڪڊنيپ ڪري بيعزت ڪرڻ جي ڪوشش ڪندو؟ چانڊوڪي، هي جيڪا رئيسن جي بگڙيل اولاد هوندي آهي نه، اها ڪجهه به ڪري سگهي ٿي. تنهن ڪري انهن کان محتاط رهڻ ضروري آهي. شهروز خان، مولن مردن کي نه کوٽ. مون کي صرف تون اهو ٻڌاء، اهو ٻڌاء ته تون چوڻ ڇا ٿو چاهين؟ مان خبر ٿي ڇا ٿو چوان؟ مان چاهيان ٿو ته ته تون هي حويلي ڇڏي هلي وڃ، ڇو ته ڪنهن به صورت ۾ توکي پنهنجي ماء مان تسليم نه ڪندس. نه ئي پنهنجي ماء جي حويلي ۾ توکي رهڻ ڏيندس. تون هڪڙو دفعو منهنجي نڪاح جي ليڪي ۾ اچ، پوء ڏسجان جيڪي بسريون ۽ چوريون مون تنهنجي لاء ٺاهي رکيون آهن نه، توکي پوء خبر پوندي. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.